شاعری موسم بدل کو۔ جی۔ کہ واجہ گل محمد وفا ءَ کہ غزل نبشتہ کو، گل محمد وفا ءَ شاعری موسم بدل کو۔ خالق ارمان شاعری نوکیں زمانے۔ تو ایشی کہ گلہانی توشگاں بڈا نہ کنت۔ گلہانی توشگاں بڈا نہ کنت۔ گلہانی توشگاں بڈا نہ کنت۔ دل منی سکیں نزوریں مردمے۔ واہ۔ گلہانی توشگ، مردم نزور بوگ۔ ای مطلب گلہ ءِ توشگ و مردم نزور بوگ ءَ گوں، مطلب چی گلہ ءَ گوں توشگ ءَ گوں چیچو چی، بلے ادا تو لفظانی مطلب ہمگرنچی ءَ بچار، خیال ءَ بچار کہ چیچو ترا جیڑگ پرمائے۔ تو من سرپد باں کہ بلوچی شاعری استیں وہدا گوں وتی میل و تبا کہ روگا ایں، یک وشبتی ایشیں کہ 50، 60 سال ءِ تہا کہ بلوچی شاعری ادا اتکا رستا، آ چہ وتی روایت ءَ ہوں نہ سستا، وتی عہدی شاعری ءَ ہوں نہ سستا۔ انچو کہ من غلام حسین شوہاز ءِ مثال دات، انچو کہ من منظور بسمل ءِ درور دات، بلے شاعری ءِ موسم بدل کتا، نوکیں یک تبے، یک میلے آورتا۔ آ وتی وانوک ءَ لاچار کنگا ایں کہ ما اے شاعری ءِ سرا بجیڑاں، من اے شاعری ءَ سرپد بباں، اے کجام آوازے، چے گوشگ لوٹی۔ جی۔ چہ دنیا ءِ توکا نوں دنیا سک باز دیما شتا، دنیا ءِ توکا ٹیکنالوجی ءَ دیمرئی کتا، دنیا ءِ توکا سائنس ءَ دیمرئی کتا، دنیا ءِ توکا ادب ءَ دیمرئی کتا۔ اگاں من تو روایتی رنگ و دروشم ءَ بگوشیں کہ ہما شعر مرچیگا چہ 50 سال پیسر نبشتہ کنگ بوتا، آ وڑا من تو آ گپا بجنی، آ وڑا بوت نہ کن، آ وڑا من تو آ گپا جت نہ کنیں۔ جی۔ اچھا، اسحاق صاحب، انچو کہ شاعر ئے، تو وت ہم شاعری کنے، شاعری ئے۔ تو چے سرپد بے، یک احساس شاعر ءِ جندے گیں، دومی وانوک ءِ پہمگ ءِ گیں۔ آئی وتی ایشی تو چے وڑا گیشت کنے، مطلب آئی خوبصورتی وتی جاگہ ہیں، و مقصدی دے دروشم چے وڑا بی، مطلب وتی ہما اظہار ءَ، وتی مارشت ءَ کجام رنگا پورا کتن کہ ہر کسی واسطہ آئی سرپد بہ بی۔ مطلب شاعر وتی ذہن، وتی خیال، وتی مارشت برزتر بوت کن، بوت کن وانوک اود سر بوت کن۔ اے نیاما تو یک گیپے است، اے بابت چی گوشی؟ بچار، زاہد صاحب، مئے کرا جیڑہ باز۔ جیڑہ باز۔ یکی و ایشیں کہ مئے کرا مردم نہ واناں، وتی ادب ءَ نہ واناں۔ مئے کرا مردم ادب ءَ آ وڑا ادب سرپد نہ باں۔ جی۔ و دومی ایشیں کہ منی تئی لبزانک ءِ تہا چو کہ دگہ لبزانکانی توکا لبزانکی آشوب چست بوتگاں، لبزانکی نوکیں راہ کشک پیدا بوتگاں، چو کہ ترقی پسند ادب ءِ۔ ترقی پسند ادب ءِ پشتا کہ استی چچو نوکیں میل و تب و رجحان پیدا بوتا۔ تئی ادب ءِ توکا، منی گوں تئی ادب ءِ توکا اے وڑیں رجحان ودی نہ بوتگاں، اے وڑیں میل، اے وڑیں تب انگتا نیتکگاں۔ تب اگاں لہتے مردماں آورتا، انڈیویجولی آورتا۔ بپا گل محمد وفا ءَ غزل نبشتہ کتا، گل محمد وفا ءَ غزل ءَ نوکیں رنگ و دروشمی داتا۔ جی۔ عطا شاد ءَ نبشتہ کتا، آئی ءَ نوکیں رنگ و دروشمی داتا۔ منیر مومن صاحب ءَ نبشتہ کتا، آئی ءَ نوکیں رنگ و دروشمی داتا۔ قاضی صاحب ءَ ہمے وڑا وتی شعر ءِ تب گیشینتا نوکیں رنگ ءَ۔ تو مئے کرا وانوک چہ تئی شاعری ءَ اے واسطہ دور ایں کہ تئی کرا چشیں ادبی مراگش آ رنگ ءَ برجاہ دارگ نہ بنت کہ اودا شعر ڈسکس کنگ بہ بیت، اودا شعر ءِ بابت ءَ ہبر کنگ بہ بیت، شاعری ءِ جند ءِ بابت ءَ ہبر کنگ بہ بیت، یا تئی میگزین و رسالہانی توکا نوں لہتے تاکبند ہستاں کہ آہاں نوکیں تبے میلے دیما آورتا، چو کہ تربت ءَ چہ استین چاپ بی، گدار چاپ بی، چہ پسنی ءَ واجہ منیر مومن ءِ سروکی ءَ، ازم ءِ صادق صبا ءِ چاپ کنگ ءَ چہ کیچ ءَ۔ تو اے لہتے تاکبنداں کہ اے تاکبنداں تو مارت کت کنے کہ اے وتی وانوک ءَ یک نوکیں تبے میلے دئیگ ءَ ہاں۔ آ ایوک ءَ شاعری نہ، آ بلکیں وتی وانوک ءَ گوں لبزانک ءَ نزیک ءَ آرگ ءِ جہدے کنگ ءَ۔ اگاں نہ تو وتی تاک و تاکبندانی توکا بچار ئے، آئی ءِ توکا ہمے یکے تاکبندیں، آئی ءِ توکا نیکراہی ہوں نبشتانک باں، آئی ءِ توکا دود ربیدگی است۔ دود ربیدگی ہوں ماں، چار شعری ہوں ماں، دو دانہ آزمانکی ماں، ہمے وڑا کتاب، میگزین ہلاس بی یا یک شخصیتی سرا نبشتگ بی۔ چوشیں تاکے چدو پیسر، مطلب، آہانی کردے بلاہیں ہستیں، اومانے کہ کردے مخصوص ہستیں۔ تہری سرا بلوچ مکمل نی نبشتہ۔ ترا نہ رسی۔ انو تو گوشے تو وتی وانوک ءَ مطلب آرگ لوٹے، تئی وانوک بوانی، بلوچی ءَ بوانی۔ یک مردمے ءَ گوں کشت و کشاری ءَ گوں آئی ءَ حب و واہگے، آ منی شاعری ءَ پرچا بوانی؟ جی۔ ہاں نا، یک زالبولے کہ آ وتی ہمک روچی زند ءِ بابت ءَ زانگ لوٹی، آ منی تاکبند ءَ پرچا بوانی؟ جی۔ آ منی ماہتاک ءَ پرچا بوانی؟ آئی ءِ انٹرسٹ ءِ، آئی ءِ ضرورت ءِ چیز چی است؟ تو من سرپد باں کہ مئے کرا لبزانکی تاک شریں وڑیا چاپ کنگ بہ باں، آنی یک اسٹینڈرے بہ بی، آ وتی وانوکا گوں وتا بیاری گوں بوانی، آ منیر بادینی ءِ ناولانی سرا آئی توکا گپ بہ بی۔ و مردم بزاناں منیر بادینی ءَ 100 ناول، 102 ناول نبشتہ کتا۔ و مردم گوشاں منیر بادینی ناول ءِ مزنیں نامے۔ بلے منیر بادینی ءِ ناما کجام چیز مزن کاں یہ، جی۔ آئی ءِ ناولانی توکا۔ جی۔ یا قاضی صاحب ءِ شاعری مزنیں یا کجام تئی کرا دلیل ہستیں کہ قاضی صاحب ءَ، من تو آئی ءِ شاعری ءَ وتی وانوک ءَ ہما کہ بندات کتا، آئی ءَ سرپد کت بکن۔ جی۔ تو اے چیزا منی ہیالا گستائی پیداک کتا و من تو وتی وانوک ءَ وتی نزیکا آورت کت، آ وڑا نہ کتا۔ ہمک میتگاں، ہمک دمگاں، اے اکیڈمیزانی ہم کاراں۔ او چاگردی ہم مردمانی وتی ذمہ واری لتی ہستاں کہ ہا وتی وتی دمگاں ایوکا شعری مجلس نہ بلکہ شعر سرا گپ بوگ لوٹی۔ جی، بس خوبصورت۔ شاعری سرا ہبر بوگ لوٹی، آزمانک سرا ہبر بوگ لوٹی، نظم و لچہ سرا ہبر بوگ لوٹی، نبشتانک وانگ لوٹی، پیپر نبشتہ بوگ لوٹی کہ فلاں شاعر لچہ ءِ مزنیں شاعرے۔ من اے آر داد صاحب ءِ یک لچہانی کتابے تہارگ ءِ وہد ءَ۔ تو تہارگ ءِ وہد ءَ من وانگ ءَ اتاں تو منا لہتے نظم اتاں کہ آہاں منا، چونکہ من گیشتر وت غزل نبشتہ کناں، بلے برے برے نظم نبشتہ کناں۔ تو من اے گپ ءَ، منا گوشے گران ءَ کپت کہ من ایشاں گیشیت کت نہ کو کہ من نوں کجام چیزاں مطلب بگیشیناں کہ اے آر داد صاحب کہ نظم، چو فکشن رائٹرے۔ بلے نظم نبشتہ ہم کن۔ تو کجام چیزاں ما بگیشیناں کہ آ ما گوشت بکناں کہ اے آر داد ءِ نظم ءِ شری ایش انت۔ تو من بازیں چیز مطلب گندگا۔ آئی توکا ایش انت کہ آئی تو وانگا، اے آر داد ءَ وانگا تو گوشے کہ آ شاعری ءِ نظم ءِ لیول ءَ ہمینچو مطلب برز برگ لوٹگا انت، ہمینچو آ لوٹگا انت کہ ہمے گپ زی گوشگ بوتا، اے گپ مرچی آ وڑا گوشگ مہ بی۔ عکس چدگاں آزمان ءِ دیم ءَ، دریا ءِ تہا روگا، استعاراتی زبان ءَ، تشبیہاتی زبان ءَ۔ تو آئی ءَ بازیں کسے چے کتا۔ من ہمیشہ یک نبشتانکے نبشتہ کتگ ات تو من آئی سرا مطمئن نہ اتاں، بلے من یک تاکے ءَ چاپ کتا۔ من چارگ من اے آر داد ءِ نظمانی قد ءَ رست کت کنگا نیاں آ جاگہ۔ پرچا یہ نوکیں گپے جتگا۔ ہمے رنگا منیر مومن ءِ شاعری بہ بی یا دگہ مئے کسے نوکیں ورنا نبشتہ کنگا ہاں۔ او تجربہ، او شاعری توکا زاہد صاحب تجربہ بوگ لوٹی۔ واہ، ایوکا واہ۔ شاعری تہا نا، ہاں۔ فکشن تہا، فکشن ادب توکا ہم تجربہ بوگ لوٹی۔ افسانہ ہر نوکیں دروشمی ءَ نبشتہ کنگ بہ بی۔ ہما گپ کہ زیت زیت جنگ بوتا، آ مرچی آ وڑا جنگ مہ بی، بلکہ آ گیشتر مردما وتی نیمگا بیاری۔ جی، باز وش، باز زبردست۔ جی شرپدار، گپ بشیر بیدار بی۔ تو گشندہانی کرد ءِ بابت ءَ چے گوشے کہ آہانی سلیکشن بی یا کمپوزیشن بی، پرچہ کہ اے ہم یک بلائیں کنٹریبیوشنے، خاص کر مئے گلوکارانی کہ آ لس مردم ءَ سر کنگ ءِ واستہ شاعر ءِ خوبصورتیں ہیال ءَ یا ہما لبزاں یا ہما ترکیب ءَ، ہما ہیال فکر ءَ یا مھلوک ءَ سر کنگ، اے حوالہ ءَ تو چیزے گوشے؟ جی۔ اے بلائیں کردے کہ مئے گشندہانی بلوچی ادب ءِ یا شاعری ءِ دیم ءَ آرگ ءَ۔ جی۔ عطا شاد ءِ شاعری بہ بی، محمد حسین عنقا ءِ شاعری بہ بی، مراد ساحر ءِ شاعری بہ بی، بشیر بیدار ءِ شاعری بہ بی، کریم دشتی ءِ شاعری بہ بی، اے تا مئے حد ءَ سر کنگ ءَ، و تا مارا سر کنگ ءَ ایشی تہا گشندہانی مزنیں کردے۔ جی۔ و آ زمانگ ءَ کہ کوہنیں گشندہاں کہ گشتا، آہانی مطلب یک گچین باز شریں گچینی بوتا۔ آہان سرا کمپوزیشن سرا ہم محنت کتا، استاد ہم محنت کتا، استاد عبدالستار وڑے گشندہاں، استاد مستانہ وڑے گشندہاں، استاد شفیع وڑے گشندہاں، جاڑک وڑے گشندہاں، دگہ بازیں گشندہاں۔ آناں کہ ہما چیزا گشتا، آئی ءَ دنے میلوڈی سرا ہم ہمینچو محنت کتا۔ استاد رحیم بخش ناز ہے، استاد رحیم بخش ناز ہے، پوش دلاں بگوش کہ شیشگا۔ تو اے یک نظمے، بلے گوشگ بوتا آئی ءِ توکا صرف یک انسٹرومنٹ کارمرز بی، آئی توکا ردم نیست انت، بلے آئی توکا چیچو چاشنی است انت۔ آئی ءِ توکا گوستگیں